أزو السلام تانا تقبلوا فنو إيري تيفيا بمكتتال تركوبو زخبركن تخطاتلتنا كما يتمسيوم ساعة شعات مشيت آخلون لو مسنبت شمون تتكم تستدالو زيناوي مسنادو أنا نفلمو لنا كسافت سامم سانا قد صنحو بخبر زعدموكم إفرم قري بقندي أرست زيناد ما فلموهم بريزيدنت ريبابليك سوماليا حسن شيخ محمود نايسرح مبصعن مفصام أسمراتيوم منستر تمرتي كاب صباح الشعات تتكم تجميرون أو تتمرتن زوباتات ككفافل مقانون حبيروم دمص حفاش إرترا براو إيباليو مجمار فونو بروغرام قوانقوانارا أبوني أخبيرا قلت إسرائيل فلسطين ومن قصاص حماس نابقل عوق قيلهم تسقيهم أب أفغانستان بمنقطقات مدري نايزموت سبات قصري العلي كلتشح كم زبصحت قليصهم كابز حلفه ورح مسكرم جميرو واقا شكور بدرجة علم باستات عستر تميتويت كم زوصغة تحبيرهم بريزيدنت فدرالاويت ريبابليك سوماليا حسن شيخ محمود ناي كلتا معالتات ناي سراح مبصحن مفصام لومي ساعات 10 تقلتن فرغان دحر قطري اسمرات يوم بريزيدنت إسياس أفورق دمام أب أهقراو معرفو نفر تسمرا بناي كبري سلف استسني أكباولا غيرلوم أبتناي مقبال سنة سرعات منستر قدات وصايات عثمان صالح ترخيبو نيروم بريزيدنت إسياسن بريزيدنت حسن شيخ محمودن أبدراش هاقراب زقورو وفلا مركب أما معبال كلتا وزمدنان حبراوية قداسنة أبزلوم زواو معبالتاتن قدياتن عم يقزتا كايدوم كلتياتهم مرحتي قصقاس نايتهم أقدموا بستقايد ركبات زي تزتير لهم قدياتن زي تبصحو سمم معاتن بمقمقام نمدن فعهم ترداديهم منستر تمرتي كابت شعات تقم تجميرو برتعواقان تمهارون زعدل تراوستي رساس مدمسس مصرب مسمرن بيرون زتقالل ناوت تمرتي نقولاتن زوباتاتن وزوباتاتن ككفافل مقانا حبيروم أبت منستري حلاف جنفر حفشاو قلقلوتن عدقن أتو يسيف بهتان إيرينا بزهابو حبريتا ات منستر تمرت تركيب زلو كبر بعقصاب ميت قصري ورق الزلو تراوستي ناي قصري تقرنيان إنجليزن كمزت تقالل بمحبار حلفت تمرتي أمنو الزوباتات بزغل تفن تمهارو عدلو تمحسينهم أتو يسيف اسعبو زمنقستين أب زيقاتات كبتصح الزرقحونا وتتمرتي زيقاتات بقبوخ تقاملون أب عداقا يورد مكتتالهم كحيلون بمزخار كشيت مزدركب حقا وسقم تقوصد مقانف ليتهم واقانا ايتي تقريب زول الراوستي كابتنا إذا حالف عامد كم زي فلت أغيس دما بمنت الرابع عداقا زلو واقا كم عينتو كاب 300 مئتاويت كساب أستاس 700 مئتاويت فللي كم زلو قليسهم ولا ديني إرينا بزهاب وحبريتا من قستي عمت مسأة قزيش باجة تسلعو كاوصا زأتونا وتتمرتي مسم جمار عمت تمرتي مزعدل نسدرا بيتات كابزي تريلي وصعيتات هادحينو علام أخوة كأسل الزغل بعتوب كتمت الزخاخيرهم دمس حفاش إرترا براو إيبلي مجمار بروغرام قوان راخبيرا بزعباتي أما حدار زوباقاش بار كان كالو سبا سلطانس ترخبولو سنسرعات وكيل إيرينا كداو تولده بملكة سبساب زلا أخو تحستولو أماني القبراي كقرب النايو دمت حفاش إيرترا زخري مبال إسران حموشان عمت مجمار بروغرام قوانقوانارا بحموشان شدوشان تكمتي أبقوني أخبيرام أبتي بموهار كفر ريدين ممحدار نوزوا قنين صغير بدب أكار سرعة نوزبا أطوا أبو بكر محمد إدريس أبزس معقل نوزبا نتصنبل كتنقد ممراتا ننفسو كف نباري حلاف نزسو كم مخوان حبيروم
أبو أمبر كوميتي قانقا نارا أتو عبد الله الأمين تيتا بوغنو فنو قانقا نارا أبدو مصحفات مجمار نستخير تعرن وطيوتنا والكتو مبريد حرمهاب أغدي مستقبر مصنعتي نخلو لاجاتات قانقا نارا زمأكله أرم قانقا كتاعتون قانقا نارا نبزحاش مدرخ نخصا قرن باب كم زرح وقريتهم بوحدات غازتين يتزكازلو بروغرام قانقا نارا نعبال مهورات مويوين حبرسون محفشا تزاربتي قانقا نارا دما بفلاي كل مريو أو تخو قبر زغاغري كاب جمرت نيتي فنو زغوني غازتين عبد الرحيم إدريس نأجامرا بروغرام قانقا ناران أو وشتنا 25 عمتات فنو زتحال في مدرغاتن كمون نتران أوركتون نيت مدب أب محبر الطباوي بوليتيكاون بهلاو مديات حبرسون زمركات نوريهيبهم أم حدر زواج باركا أمباسادر محمد علي الحري بوغونو دمس حفاش بخلنا قانقاطات هاجرنا تقبر زلا وركتو أكل نايتي محبرة وفتح من غاز كتعر مخان بمسكاس أب كلهم برنامجات وحفشة أب فنو قانقا نارا دم فلاي زلو حسرتات نمكلال مهورات صروت أكلات عبيت عدن منسياتن نتوس تتصفق قبرو التحساسيهم أبتي ببهلا مسانو دوز معارق مدب أب منغو كابنوز زواج غوني شامبوكو بارونتون موغولن سواتو ممران أبسط غير ودر حفشة فلتد نستعوتو كمون أب مبال بروغرام قانقا نارا أبوركتون زقبرو شلماتن متابعن تعديلهم أب زوا مأكل بأقلقلوتهم أبنتوان زغونو قداي ممرانن أب هاقراوي ملك غفتنا ماتريك بلوصوص زمزقبو تمهارون تشلمهم نتيت مالي شوعات تتكم تستغايد سنسرع زي تخطاتلو وكلتي إرينا النازريت بينن يوناتان يعبيون زدالو وصبصوالو قرمسكال قرزقير كغربويم ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ብምኽንያት ሓሙሽተ ጥቅምቲ ዓለማዊ መዓልቲ መምሃራን ንነዊሕ ዓመታት ብተወፋይነት ዘገልገሉ 13 ኣብነታውያን መምሃራን ሸሊሙ ኣብ ኣዳራሽ ባህላዊ ማእከል ኣብ ዝተኻየደ ኣመሓዳሪ ዞባ ማእከል ኣቶ ፍሳሐ ሃይለን ወኪል ሚኒስትሪ ትምህርቲ ኣቶ ጴጥሮስ ሃይለ ማርያምን ዝተረኽብሉ ስነ ስርዓት ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ መምህር በላይ ሃብተጋብር ኣብ ዘስምዑ ቃል ኣህጉራዊ መዓልቲ መምሃራን ሞያዊ ሓላፍነትና እነበራብረላ መብፅዓና እንሕድሰላን ንብሉፅ ውፅኢት ተበግሶና እንሕይለላን ዕለት እያ ክብል መምሃራን ንልዕሊ ውፅኢት ተበግሶኦምን ተወፋይነቶምን ክሕይሉ ከምኡውን ደረጃኦምን ብቕዓቶምን ክብ ንምባል ስልጠናታት ክውደበሎም ፀዊዑ ሓላፊ ጨንፈር ማሕበር መምሃራን ዞባ ማእከል መምህር ኣፈወርቂ ገረዝጊሄር ብወገኑ ዓለማዊ መዓልቲ መምሃራን ኣብ መስርሕ መምሃርን ምስ ትምሃርን ኣድማዒ ተራ ክፃወቱ እተዘኻኽር ምዃና ብምሕባር ንሽልማት ዝበቕዑ ኣብነታውያን መምሃራን ይሃኑ ገሊጹ ሓሙሽተ ጥቅምቲ ዓለማዊ መዓልቲ መምሃራን ብደረጃ ዓለም ተኸሲቱ ዘሎ ሕፅረት መምሃራን ንምፍታሕ ንፅዓር ብዝብል ቴማ ኣብ ዓለም ንመበል 30 ኣብ ሃገርና ድማ ንመበል 27 ግዜ ተዘኪራ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ከተማ ኣስመራ ትርከብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሰንበል ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ልዑል ነጥቢ ንዘመዝገቡ 68 ኣባላት 35 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ተምሃሮ ኣሸሊማ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ሜዳልያ ዝተሸለሙ ተምሃሮ ካብ 3.6 ክሳብ 4 ሙሉእ ነጥቢ ዘምፅኡ እዮም ካብቶም ንሽልማት ዝበቕዑ እቶም 23 ሙሉእ ነጥቢ ዘምፅኡ ምዃኖም ዝሓበረ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ ኣቶ ነጋሲ ወልዱ እቲ ሽልማት ነቶም ተምሃሮ ንዝበረኸ ውፅኢት ዘተባብዕ ንኻልኦት ተምሃሮ ድማ ቅዱስ ቅንዕ ዝፈጥር ምዃኑ ብምጥቃስ ንተሸለምትን ወለዶምን ይሆና ኢሉ ተምሃሮ ብግዲኦም ረኺቦም ዘለዉ መተባብዕ ሽልማት ንዝቕፅል ናይ ትምህርቲ ጉዕዞኦም ሞራልን ድርኸይትን ከም ዝፈጥረሎም ገሊፆ ሓላፊ ቤት ፅሕፈት ትምህርቲ ደቡባዊ ምዕራብ መምህር ተስፋይ ተኸስተን ኣመሓዳሪት ንዞባ ሰንበል ወይዘሮ ፀጋ ኤልያስን ብግዲኦም ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ሰንበል ሎም ዓመት 46 ሚእታዊት ካብ ተምሃሮ ምሕላፋ ውፅኢት ውሁድ ፃዕሪ ተምሃሮ መምሃራንን ኮሚቴ ወለድን ምዃኑ ብምሕባር ብዝለዓለ ክድፍኣሉ ተላቢኦም ተምሃሮን ሰራሕተኛታት ዝተፈላለያ ትካላትን ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ብዝወሰድዎ ተበግሶ ካብ 3 ክሳብ 7 ጥቅምቲ 511 ከረፂት ደም ተለጊሱ በዚ መሰረት እዚ ተምሃሮን መምህራንን ኣሕዳሪ ቤት ትምህርቲ ሰንበል 117 ተምሃሮ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ማይ ነፍሒ 152 ኣባላት ቤት ፅሕፈት ጠቕላላ ኦዲተር 36 ክለብ ተምሃሮን መምህራንን ቋንቋ ዓረብ ሃማመተ 41 ኣባላት ማሕበር ምትሕጋዝ ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት 50 ከምኡውን ካልኦት ወለንታውያን 115 ከረፂት ደም ለጊሶም ኣባላት ማሕበር ምትሕጋዝ ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ብሸውዓተ ጥቅምቲ ብዘካየድዎ መደብ ልግሲ ብሰንኪ ስእነት ደምን ተሓልፊ ህይወት ከይትህሉ ኩሉ ዜጋ ብውልቂ ይኹን ተጠርኒፉ ደም ብምልጋስ ህይወት ውፅዓት ወገናቱ ከድሕን ተላቢዮም
ኣብ ሃገራዊ ባንክ ደም ሓላፊ ኣገልግሎት ልግሲ ደም ነርስ መሓሪ ብርሃን ብወገኑ ኣብ ዝቕንያት እዚ ዝተኻየደ ልግሲ ደም ነቲ ካብ 4 ጥቅምቲ ጀሚሩ ንኽልተ ሰሙን ኣብ ሃገራዊ መወከሱ ሆስፒታል ኦረታ ዝካየድ ዘሎ መጥባሕቲ ልቢ ህፃናት እኹል ቀረብ ደም ንምርጋፅ ዝዓለመ ከም ዝኾነ ኣረዲዩ ኣብ ዝሓለፈ 6 ዋርሕ ብምውሃድ ሃገራዊ ባንክ ደምን ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደምን ልዕሊ 7,000 ከረፂት ደም ከም ተኣከበ ዝጠቐሰ ነርስ መሓሪ ንተራና በርክቶን ወለንታውያን ለገስቲ ደም ሞጊሱ ክቡራትን ክቡራንን ቀፂሉ ዝቐርብ ኣህጉራዊ ዜናታት እዩ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድመኩም ትማሊ 7 ጥቅምቲ ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቃስ ሓማስን ዝተወልዐ ግጭት ብዝሰፍሐ መልክዑ ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን ሊባኖሳዊ ምንቅስቃስ ሕዝቡላ ኣብ ልዕሊ ዒላማታት እስራኤል ደብዳብ ሚሳይልን ሞርታርን ኣካይዱ እስራኤል ነቲ ኣብ ሰሜናዊ ግዛኣታት ዝተኻየደ ደብዳብ መልሰ ግብሪ ከም ዝሃበትሉ ዝገልጹ ናይ ቀረባ ተዓዘብቲ እቲ ፍጻሜ ነቲ ተኸሲቱ ዘሎ ወተሃደራዊ ወጥሪ ኣጋዲድዎ ከም ዘሎ ኣረዲዮም ቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ነታንያሁ እቲ ኩነታት ናብ ከቢድን ዝተናውሕን ውግእ ይምዕብል ከም ዘሎ ብምሕባር እስራኤላውያን ድልውነቶም ክዕዙ ፀዊዕሎም ፍልስጤማዊ ምንቅስቃስ ሓማስ ካብ ቀዳሚ 7 ጥቅምቲ ጀሚሩ ኣብ መሬት እስራኤል ብዘካየዱ ዘላ ብደብዳብ ሮኬታት ዝተሰነዩ ወተሃደራዊ ስርሒታት ዛጌት ልዕሊ 660 እስራኤላውያን ከም ተቐትሉን ልዕሊ 2,000 ካልኦት ከም ዝቆሰሉን ይዝግለጽ ዘሎም በቲ ስርሒታት ኣዘዝቲ ሰራዊት ዝርከብዎም 10ታት ወተሃደራት ከም ተማረኹን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ከዓ ማዕከናት ዜና ቃሊሐን እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ብተካይዶ ዘላ ከቢድ ደብዳብ ኣስታት 400 ፍልስጤማውያን ክቐተሉ እንከለዉ ልዕሊ 2,000 ካልኦት ድማ ቆሲሎም ድሕሪ 1973 ዓመተ ምህረት ንፈለማ ግዜ ብወግዒ ውግእ ዝኣወጀት እስራኤል ኣብ ልዕሊ ዒላማታት ሓማስ ዝጀመረቶ ስርሒታት ከም እተስፍሖን ከም እተሕይሎን ገሊጻላ ምንቅስቃስ ሓማስ ኣብ ልዕሊ ዒላማታት እስራኤል ዘካየዶ ዘሎ ስርሒታት ኣቐዲሙ ካብ ዘካየዶም እቲ ዝሓየለ ምዃኑ ዝጥቀስ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤም ንእተካይዶ ተጻብኦ ጸማም እዝኒ ሂቦኖ ዝጸንሓ ኣሜሪካ ትመርሐን ሃገራት ምዕራብ ኣብዚ እዋን እዚ ንምንቅስቃስ ሓማስ ምኹናንን ንዝኽተሎ ድርብ ዕያር ዘነፅር ምዃኑ ተንተንቲ ይወቕሱ እዚ ሓድሽ ወተሃደራዊ ምዕባለታት እዚ ንፀጥታ ዞባ ማእከላይ ምብራቕ ከይተረፈ ብኣሉታ ዝጸሉ ምዃኑ እዮም እቶም ተንተንቲ ዝሕብሩ ኣብ ኣፍጋኒስታን ትማሊ 7 ጥቅምቲ ብዘጋጠመ 6.3 ሬክተር ምንቅጥቃጥ መሬት ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ልዕሊ 2,000 ከም ዝበፅሐ ሕክምናዊ ፀብፀባት ናይቲ ሃገር ሓቢሮም በቲ ኣብ ምዕራባዊ ሸነኽ ናይቲ ሃገር ዘጋጠመ ባህርያዊ ሓደጋ ሁስያት ዝርከብዎም ልዕሊ 9,000 ቆሲሎም ብምህላዎም በቲ ሓደ ድሃዮም ዝጠፍአ ግዳያት ስለ ዘለዉ ድማ በቲ ካልእ ቁፅሪ ምዉታት ክዛይድ ተኽእሎ ከም ዘሎ ይእመት ብሰንክቲ ምንቅጥቃጥ ከቢድ ትሕተ ቅርፃዊ ዕንወት ከም ዝወረደ ሰመዝ ኣፍጋኒስታን ሓቢሮም ኣለዉ ድሕሪ ተቐዳማይ ሓደጋ ዝተኸስተ ድሕረ ምንቅጥቃጣት ነቲ ክሳራታት ከም ዘዕብዮ ከዓ እቶም ሰመዝ ዝወሲኾም ኣረዲኦም እቲ ተፈጥራዊ ሓደጋ ብሰንኪ ግዳማዊ ምትእትታው ኣብቲ ሃገር ተፈጢሩን ዘሎ ማሕበረ ቁጠባዊ ቅልውላው መሊሱ ኣጋዲድዎ ኣሎም እቲ ምንቅጥቃጥ ኣብ ጎረባብቲ ሃገራት ኢራን ኡዝቤኪስታንን ታጃኪስታንን ከም ተሰምዐ እውን ተቃሊሖም ኣብ ኣፍጋኒስታን ሓደጋ ምንቅጥቃጥ መሬት ክኽሰት እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቕሱ ፀብፀባት ኣብ ወርሒ ሰነ ናይ ዝሓለፈ ዓመት ብዘጋጠመ 5.9 ሬክተር ምንቅጥቃጥ ብውሕዱ 1,000 ኣፍጋናውያን ከም ዝሞቱ ይሕብሩ ካብ ዝሓለፈ ወርሒ መስከረም ጀሚሩ ዋጋ ሽኮር ብደረጃ ዓለም ብኣስታት 10 ሚእታዊት ከም ዝወሰኸ ፀብፀባት ውድብ ምግብን ሕርሻን ማለት ፋኦ ኣመልኪቶም እቲ ተሪኦ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት እቲ ዝለዓለ ምዃኑ ካቶም ፀብፀባት ኣረዲኦም ክሊማዊ ምምዝባል ቀንዲ ጠንቂ ናይቲ ክስተት ክኸውን እንከሎ ናህሪ ዋጋ ነዳዲ እውን ኣሉታዊ ተራ ከም ዘለዎ ተገሊጹ ክሊማዊ ነውፂ ንመጠን ፍርያት ሽኮር ብከቢድ ከም ዝሃሰዩ ውድብ ምግብን ሕርሻን ዝሕብር ዘሎ ዋጋ ሽኮር ጥራይ ዘይኮነ ዋጋታት ምግብን ካልእ መሰረታውያን ጠለባትን እውን የንህር ከም ዘሎ ዝፍለጥ እዩ كبراتن كبرانن لوم سنبت شمونتا تقمت ساعت شعات تمشي استدالو زيناو مسنوادونا نمزامو كاندي نطبتا تخدق مالكم
بريزيدنت ريبابليك صوماليا حسن شيخ محمود نايسرح مبصحن مفصام اسمراتيو منستر تمرتي كاب صباح تشعت تقم تجميرون او تمرتين زباطات ككافافل مخانو حبيرو دم صحفاش إرترا براو إيباليو مجمار فنوه بروغرام قانقوانارا أبغوني أخبيرا قلت إسرائيل فلسطينيين من قصاص حماس ناب قلع وق كيلحم تسقيهم أب أفغانستان بمنقطقات مدري نايزموت سبات قطري لعلي كل التشح كم زبصحة تقليصهم كابز حلفة ورح مسكرم جميرو واقع شكور بدرجة علم بأستات 10 مئتاويت كم زوصفة تحبيرهم ماركس كبران الساعة تزتدال وحفشاو زينا ومسنا دونا بستزازي ملو بوغني بروخ مشت